هذه الغابة ديال يعقوب المنصور، كان فضاء رياضي صحي كنا كنجيو كتبتعوا فيه. حنا هنايا 4 ديال الإقامات، وكاين الناس في يعقوب المنصور القامرة كلهم كيستافدوا، وأخيرا جاوا الأفارقة هنايا استغلوا هذا المكان، رجعوا تيديروا الزبال والوسخ، هما في صالحهم ما خصهمش يبقاو هنا، خصهم بلاصة فيها مرافق صحية، فيها ما جاي الشتاء والبرد، يعني في صالحهم وفي صالحنا. هادشي اللي كاين خصهم يشوفوا شي حل لهاد الافارقه هادو باش حنا نتمتعوا بالفضاء الرياضي ديالنا، لان الرياضه ضروريه للحياه. الفضاء الرياضي المتنفس الوحيد ديال الساكنه ديال يعقوب المنصور، لان الناس مرض بالسكر، مرض بالطنسيو، تينصحهم الطبيب باش يجيو يديروا لا مارش هنايا، يديروا الرياضه، يحرقوا هذاك السكر. وين ملي ولينا كنجيو هنايا كاين الخنز، كاين الازبال، كاين يعني ما بقاش فضاء رياضي صحي. يعني تنطالبوا بالطواليطات هنايا، تنطالبوا بالماء، يعني الناس كيجيو مساكن تيتحصروا وما تلقاوش فين يديروا المسائل ديالهم. يعتبر فضاء القمرة المتنفس الوحيد لساكنة يعقوب المنصور، بحيث كان نمارسوا فيه الرياضة، كان متنزه للأطفال والشيوخ والنساء، وتصرفت عليه ميزانية هامة من طرف المسؤولين، ولكن بين عشية وضحاها تم احتلاله من طرف الإخوان ديالنا الأفارقة اللي كنلتمسوا لهم حلول جذرية وليس حلول ترقيعية، ونتمنى يكون شي التفاتة من طرف المسؤولين تجاه هذا الفضاء. أنت يا أستاذ، أنا راه الغابة كي ولات هذه في العاصمة الرباط، راه ما وليناش كنقدروا نجيو نجريو هنا، أنا راه شهرين دابا ما بقيتش كنجري دابا. هاد الحالة أنت كتشوف، شوف ها الكرسي هذا، راه ما يمكنش تجي تجري في هذا الجو هذا. هذه راه في العاصمة، راه شنو واحد الحالة، راه لا حول ولا قوة إلا بالله. يدير لهم فين يسكنوا أخويا، ولا الغابة راه عندنا متنفس واحد. راه ما يمكنش نمشي للغابة تنهيطو نشد الطاكسي هنا ب 10 درهم ولا 20 درهم. هذه الغابة اللي عندنا بواحد المشقة، وحنا باش رديناه جهزناه، ولكن مع كامل الأسف دابا ولا مزبالة ومرحاد ديال هاد الأفارقة، ولا حول ولا قوة بالله. شوف الحالة كي دايرة هنا دابا، ما بقيناش كنتريني هنا، والخطير جدا هو أنهم كيشعلوا العافية أكثر من 50 ل 60 شعالة كتشعل هنا منهم، من هاد العود ديال هاد الغابة، كيطيبوا منه وكيسخن منهم. ومشكل دابا اللي جيت تحصي هنا أكثر من 400 شجرة طايحة، ودابا كاع الناس اللي رياضيين والناس المراد بالسكر وهذا راه كلهم هربوا، ما بقاوش كيجيو لهنا. ومع كامل الاسف هذا راه رباط، والقمره هذا هو القمره، راه عيدولي في الحقيقه، واللي كاين الجامعات هنا ومستشفيات هنا ووزارات هنا، ولكن ملي كتشوف الوجه الحقيقي كتلقاها مزباله ومرحاد. Nous vivons dans le jardin de Camra ici, ça fait plus de un an on vit ici. Oui. Donc ce que nous voulons d'ici, nous voulons que les autorités marocaines arrivent à nous soutenir. Comment? Parce que dans la vie d'abord, l'homme ne peut pas vivre avec la salubrité, la santé avant tout. Le coin dont nous vivons, c'est un coin qui est sale, mais indépendamment de notre volonté. Parce que nous, on n'a pas les moyens pour assainir le coin. Le peu de moyens qu'on fait, c'est pour juste nettoyer et ramasser. Mais cela n'aboutit pas au résultat final. Il faut que les autorités marocaines arrivent à nous soutenir pour d'abord bien nettoyer ici, mettre ici en propriété. En plus, la vie qu'on mène ici est une vie difficile. Pourquoi difficile? Parce que d'abord, nous sommes là. Il n'y a pas d'abri. On n'a pas l'abri. On dort ici, dehors. On accepte parce que c'est l'aventure, c'est le coût de la vie. On accepte en espérant que les données changeront, Inch'Allah. Donc ce que nous voulons que les autorités marocaines arrivent à nous aider par toutes les moyens qu'ils peuvent pour rester ici, parce qu'on n'a pas d'autre lieu d'abord pour aller. On prend le Maroc comme notre propre pays, parce qu'il est dit que l'homme, là où tu vis, n'importe quel jour, là-bas c'est chez toi. Partout où tu es, là-bas c'est chez toi. Donc c'est ce que nous voulons auprès des autorités marocaines, qu'ils arrivent à nous soutenir, c'est toutes les moyens. Nous sommes des frères, nous sommes tous des frères. Si vous voyez qu'on a quitté notre pays, on est venu ici, c'est parce qu'on sait qu'on est venu ici. C'est des êtres humains qui sont là comme nous. Nous sommes tous les mêmes. Donc on espère beaucoup que vous allez vraiment nous soulager à travers votre aide. C'est par rapport à ça qu'on est là aujourd'hui. Nous sommes les gens qui ont des affaires. Nous sommes les gens هما مسؤولة على الدولة هي اللي جعلتهم يعيشوا هذا الوضع، يحاولوا يديروا لهم إقامات خاصة بهم. حنا لسنا بعنصرين ولا ضد الأفارقة،
حنا هما منا وحنا منهم، ولكن حالة مزرية يعيش فيها هذا الفضاء، وتناس دول المسؤولين وداوي الضمائر الحية باش يشوفوا بعين الرحمة لهذا الفضاء. ما تنساش تابونا في لاشين وتأكد بالجرس باش يوصلك جديد الفيديوهات من هاد بريس.